سڀنن کان پهرين ته آئون هتي جي عوام جو بيحد ٿورائتو آهيان، جن مون کي قدمي قدمي ڪروڙون عزتن سان نوازيو ۽ هر ماڻهو کان مون کي عزت، مان ۽ جن انعام ڏنو انهن جا به لک ٿورا، جن انعام نه واھ واھ ڪئي ۽ مون کي دل سان ڀانئيو آئون انهن جو بيحد ٿورائتو آهيان، مولا سائين انهن کي وڌائي. ٻي ڳالهه هي ته چوندا آهن جنهن انسان کي رحم ناهي اهو الله جي رحمت مان تڙيل آهي. اسان مسلمان آهيون الله پاڪ اسان جي دلين ۾ رحم وڌو آهي. اسان جو پهلوان آهي ٺٽي ضلعي جو پهلوان صدام ملاح. واپاري 700 مان بلال ضروري. اڄوڪو ملاکڙو فائنل آخري عالم تائين ملاکڙو آ وري جي جيئڻ جا ميلا يا نصيب. پڙهڻ ويو اڄوڪو بالم به ويو ته چاچو سر ادب جي آ بمبرو ۽ سهڻو سيد ٻئي برابر آهن اڳي مهل سيد ماريو آ پوئين مهل جو مقابلو جاري آ. ٻئي برابر آهن. ٻئي جاتي جو وير وري ببري داغ يا سيد بچي ويو. ٻيو سر سوچي سمجهي آخري ملاقو لڳو پيو آ تڪڙ نه. جيئن سيد سوچي ويو ايئن تون به سوچ. ٻئي ڀلاء ٻيهر سر ببرو سو سو عياشا بلا 700 رپيا. هزار مان 300 کٽندا دوستن کي منهنجي گذارش آ هزار پورو ٿي ويندو ٻئي برابر آهن هٿ درازي آ لڳي تاڙي لڳي تاڙي. گهڻو ڪرڻ ان سان گڏ دعائون به اسان جي لاء آهن چاچي الله بچائي بمبڙي جو جانو بمبڙي جو ڀائٽيو آ خان مروخاني. هٿ ڀري آ مير حسن ڀنڀرو ۽ سهڻو سيد اياز شاهه ٻئي برابر آهن. ٻنهين ۾ باقاعده برداشت ڪونهي ڪا ڇو ته هو به اچڻ وارو آ هو به اچڻ وارو آ پر اڄ آخري ملاکڙو آ ٻئي سوچي سمجهي ويهندا ۽ آخري فائنل جا ملاکڙا آهن ڏسو ته ڪهڙو ٿو خوش نصيب پهلوان ملاکڙو کٽي اڄ. وري جي جيئڻ جا ميلا ڀئي ڀلا پوڻ لڳي مان سيد ماريو آ پوء مان جو مقابلو جاري آ ٻي سر وڳو سو نه آيا سا بندو جاجرو سيد به جاجرو واه بندو جو وارو واه سيد جي بچڙي واه بندو جي زورو واه بندو جو زورو واه سيد جي بچڙي واه بندرا ۽ واه بندو جو وارو واه بندو جي زوري واه سيد جي بچڙي واه. گلبهار ڪلهوڙو پنهنجي ڀاء جو مقابلو ڪندو. فائنل جا بل ٻڌائيندو احمد خان ڪلهوڙو. سهڻي سيد اياز صاحب قدر ڪيو ۽ انعام جو مير سان بمبري کي بمبرو ائين سمجهي ته آئون ڪريو ئي ڪونه آهيان ڇو ته باقاعده بمبري جي اسپيڊ 100 کان به وڌيڪ هئي ۽ وڙهي ڪريو آ ۽ کيس وارا ٻاهر نڪرڻ يا گلبهار بمبرو ۽ سهڻو سيد قبول ٿا گلبهار انصاري تڪڙ نه ٻئي کٻا پون پپو شاهه ۽ گلبهار بمبرو. اهڙي تڪڙ مير سر به ڪئي. انعام جو مير سر بمبرو هو. حد ڀري آ. هن جوڙي جو بل آهي 500 رپيا. ادا حامد قمبراڻي ٽنڊو آدم گلبهار تي ۽ زين زين پپو شاهه تي اڳي مهل گلبهار چڙهيل آ پوئين مهل جو مقابلو جاري آ. شايد پپو شاهه. هن ڀڄيا گلبهار ٻٻرو ۽ سهيل سيد پپو شاهه مدد اول هٿ وارا گلبهار ٻٻري کي دل لاء حامد قمبراڻي جو 500 رپيا ڪڏهن به مير حسن ٻٻري جو انعام جو مير حسن کي مير حسن ڀلو لکيو آ هي ٻئي پران زوري آ. گلبهار ٻٻري جا وارا. قبر ۾ وارا، آسمان ۾ پٽ، بول توئي آ، مقابلو جاري آ، چال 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 بابا، ٻئي بلا بلا رو، قربان بندرو، سونا سان قبول شاھ، ڀلي جوڙي آ، يي بلا 500 را، حامي تمراڻي، ٽنڊو آدم. خيال جا تڪڙ نه، خيال جا تڪڙ نه، خيال جا، گلبهار بندرو، سونا سان قبول شاھ، گلبهار جي گاڏي چيمبري ۾. واهه گلبهار بندرو واهه بندرو اهو گلبهار بندرو جو واجب سي سهڻي سيد جو پر قسم ورايو سيد الگل مولانا نعري لڳل هي بندري لا نعره حيدري اهي دوست گهور مان ڪر گهور مان ڪر گلبهار بندري جو ادا پهرين جي ڦيريا ۾ ڪي ادا گلبهار بندري جي دوستن جو گهور انعامن جو گهور انعامن جو گهور. اهو مدن عمر چئي ٿو خدا جو قسم منهنجا پنهنجا هئا، مون کي دل مٺي، مون کي جذبات ٿي، مون کي ويهڻ نه آيو، وڃي مون هوٽل آيو، وڃي مون هوٽل آيو. واهه رئيس احمد گوما کي گلبهار بندري ڏانهن نوٽن جي ورکا، گلبهار بندري ڏانهن. ڍاڪا جهڙا دوست انعام ڀاڙي وٽ گلبهار بندري گهوڙو ڪيو ٻنهي ڀائرن کي هاڻي رايا سائين اياز صاحب قدر ڪيو سهڻي سائين اياز صاحب جي والد صاحب ملڪ لڳي هيڏا بندرن ڏانهن گهوڙو دوستن جي. واه اهو ڏسو هيڏا ڏاڏي چڙهڻ ۽ چڙهي مون کي ٽڪي گل ملي ۽ مير سر ڪري لڳي به گهوڙو ڪيو واڏي رڳو رواج ٿا ڪن. اهي بيل جي ڌڙي جا بلن، پير جو دودو تودو، ادب جي ٻارن ڀيل ۽ حاجي صاحب رند. ادب جي آ ڀاء جو مقابلو، ٻارن ڀيل، ٻارن ڀيل، حاجي صاحب رند. واڙي ڀيل وا واس حاجي وا اهو حاجي آ وارا اهو ڀيل بچي جو قدر ڪيو غربا جو قدر ڪيو سائين جو انعام جو مير نه بدري جو واه ٻارن ڀيل وا واه حاجي صاحب رند وا حاجي صاحب جي زوري آ ڀيل بچي جو مقابلو جاري آ چانجو ڏسي واه حاجي صاحب رند کي واه جو مقابلو واه واڙي ڀيل وا اهو ٻارن ڀيل جنهن واجب ڏسيو حاجي صاحب رند کي قدر ڪيو 2500 جي مقابلي تي اها جوڙي آ جان محمد بنگرو ۽ نصير شباڻي قدر ڪيو گلبهار جو انعام جو سوچ اياز آهي انعام جو پير حسن بنگرو گلبهار گذرن ڀاء دوستن کي بنگرو چڙهيو گلبهار ادب جي جانور بنگرو ۽ وزير شباڻي 2500 شباڻي دست ڪيو بنگرو جو ڀاء اڳي ادب جي آ گلبهار بنگرو سهڻو سيد اياز شاهه هي به ڀلي جوڙي آ ۽ ٻئي مقابلي وارا پهلوانن تمام بهترين جوڙي آ اڃا فائنل اڳتي آهي ڏسو ڇا ٿو ٿئي ۽ ان جوڙي ۾ به خصوصي دوست بل رکي سگهن ٿا. جيڪو بل رکندو اهو اسان کي ٻڌائيندو. تمام ڀلي جوڙي آ. گلبهار بنگلو سهڻو سيد اياز شاهه الائي ٿورو خيال ڪجو وارن جو. مبارڪ هجن جان محمد بنگلو جي پهرين جوڙي جي بل جو. اسان جو ڀاء جان محمد بنگلو حد ڀڄي آ. گلبهار بنگلو سيد اياز شاهه ٿوري هٿ درازي آ. وڏي ۾ وڏي طرفان مبارڪون جان محمد بنگلي کي. ادب جا گلبهار بنگلو سهڻو اياز شاهه. دل کڻي آئو تيز هو طالب مڱرو ۽ چير ري ڪري بي رها جڏو مري مارج ادب جي آ گلبهار بنگلو ۽ سهڻو سيد اياز شاهه. دل ٽڪريندو احمد خان ڪلوئي پاڻي جو گل ادب جي آ گلبهار بنگلو سهڻو سيد اياز شاهه ۽ فقير ميري جو اڳواڻ دل ڏنو طالب مڱري کي تيز جو گلبهار بنگلو سهڻو سيد اياز شاهه. سيد اياز شاهه ۽ گلبهار ٻنڀرو ٻئي وڏا پهلوان آهن، ٻئي گڏيا بيٺا آهن. ذري هٿ ڍرادي آ، ٻنهين جي زوري آ. ۽ بمبرن جي لاء اتاهي لڳي قسم مولا جو اهي ٻئي ڄڻا مقابلو ڪندا آهن، جيڪي به ٻاهران ملن جا آهن اهي پير کڻي گلبهار مقابلو ڪندا آهن. لڳي تاڙي. جيئن سر بمبرن لاء گلبهار لاء تاڙي ماڻهو ڪندا آهن يار احسان ماڻهن کي بمبرن لاء به تاڙي وڄايو لڳي تاڙي. هٿ پئجي آ گل بهار ٻنڀرو سهڻو سيايا شاهه. بلا تون ڦيٿي کول مٿي راڄ الا مالڪا الا مالڪا. هوشياري سائين. هٿ پئجي آ گل بهار ٻنڀرو سهڻو سيايا شاهه. هٿ ڀڄي آ، گهر ٻار ٻنڀو، سيڙهي سر رهيا سيا. ٻئي سري گهرجي نه ٻڌيس، پنهنجي اندر آوي ٻڌ. هٿ ڀڄي آ، گهر ٻار ٻنڀو، سيڙهي سر رهيا سيا. وري وري آ، مقابلو جاري آ، ٻئي هڪ ٻئي کي وري هٿ درازي آ ۽ ٻئي جاچي. ٻئي گڏجي ويو. سي لڳ جا ٺاهه ڪرڪي. قدم ڪجهه هو اڳتي ويو، ڪجهه هو اڳتي ويو. مقابلو ٿيندو. ٻنهين کي منهنجي گذارش آهي ته ٻئي ڪجهه اڳتي ايندا ته دربار ڀلو آهي ته سهرو سيد به ڀلو آهي ۽ بل آهي 400 رپيا. واھ مير پلي چوڻا ڀلي ڪيئن جا چڙو پر من سان ائين ملنداسين. واھ بمبڙا وري بمبڙي جا وارا اهو گلبار بمبڙو. واھ واھ بمبڙا واھ سيد ٻي واھ بمبڙا واھ سيد مقابلو جاري آ مقابلو جاري آ واھ بمبڙا واھ گلبار بمبڙا اهو گلبار بمبڙو جيڪو ماريو سيد سيد جو شفيع محمد چانڊيو سهڻي صحت لاء شايد ميلو ڇڏي به هتي آيو، پنهنجي مرشد جو ميلو ڇڏي آيو آهي هتي غربار جا گورو شفيع محمد چانڊيو. سنڌي ڪڪڙ باقاعدي سان غربار کي مير سن کي چاهيندا آهن. واڌايون به کارائيندا آهن مير سن کي غربار کي ڀاء مراد خاصخيلي ۽ استاد پير بخش ڀيڙ. پيارو دوست شيخ رند حضرت علي گلزار ٻنڀرو سهڻو سيد اياز شاهه ڀلا پهلوانن ٻئي سهڻو سيد اياز شاهه گلزار ٻنڀرو ڀل پوئي آ اڳي مھل ڀنڀرو ماري چڪو آ، ھاڻ پوئين مھل وري سائينء کي نبيرڻي آ. چويل سائينء کي چيو ته مير سر ڪرلا نبيري، ھاڻ وري سائين ڪرلا نبيري. فيصلو سهڻي سيد جو سندو آ، اسان انھيء فيصلي کي چئي سگھون ٿا ته سيد نبيري. ھل حيدري پوليس! اوهان پوليس وري ته ڊرا ٿي ويا سيد ۽ بندرو ٿي ويا گربار بندرو سوڍي اياز شاهه سيد اياز شاهه گلبهار بندرو گلبهار بندرو ۽ سهڻو سيد اياز شاهه ڀلي ٿي ويا. ۽ اميرن کي منهنجي گذارش آهي ته حيدري انعام جو حقدار آ حيدري انعام جو حقدار آ باقاعده هر ڀڄيا گلبا بندرو سو سو عائشه. واهه بندا منهنجا ٻارا، واهه سيد منهنجي پوٽي، پيارو آ، پيارو آ، خالي ڪر خالي ڪر اندر پڪڙو وارو هلو هلو. هلو حيدري جو نالو حقدار آ ۽ وري وري گذارش آ ته حيدري کي به انعام ڏيندا. هلو باجي نڪاري ويا ڀئي گهڻا ڀيرا وري خبر آ ويا پاڻي اچي ويو ملا کي پهتو آ شيخ محمد سائين نواز. خيال گهٽ پئجي ويا، گهٽ پئجي ويا. گلبا سمرو ۽ سهڻو سيد اياز شاهه. سيٺ پهتو آهي حاڪم برهماڻي ۽ سيد نون. گهٽ پئجي ويا گلبا سمرو. دل آهي جو هن ٿڃ وارو ٻيو جوڙ 2000 رپيا. ٿڃ وارو ملائي اڄ ڪو منافع جي اڄ ڪو ميلي جي هن سال جي وري آئيندي جي جي الله ميلا. ميلا رب رب رهي رهي سو. وري اچ لاء گيا. توهان چوندؤ ته عيد ڪڏان عيد ڪڏان عيد ڪڏان عيد ڪڏان سرائيڪي ۾ اتان کان. ٿو ڪري عيد ڪڏان؟ چي هن کي آئون جواب ڏيان؟ چي توکي آئون جواب ڏيان ڀلا؟ هن مست چيو ها بابا مون کي جواب ڏي. ته ان بزرگ هن کي چيو ته جڏهن يار ملي تڏان، جڏهن يار ملي تڏان. ته هو بزرگ جيڪو مست هو اهو روئڻ شروع ٿي ويو. زارو قطار روئڻ شروع ٿي ويو، روئڻ شروع ٿي ويو. هاڻي ان بزرگ وري پڇيس ته يار ملي ڪڏان؟ وري پڇيس، دل کي خوشي ٿي يار ملي ڪڏان؟ ته وري ان بزرگ ان کي جواب ڏنو، جڏان مين مري تڏان. جڏهن آئون مري ويندس، مين مري ويندي، نوڙت عاجزي اچي ويندي تڏهن يار به ملي ويندو. ته منهنجي اها ئي نوڙت ۽ عاجزي آهي. ملون نصيبن جو کيل آهي. ملون رب جي هٿ ۾ هوندي آهي، سوڀ ستار جي هٿ ۾ هوندي آهي. منهنجي سڀنن سان اها گذارش آهي ته سڀ نوڙت ۽ عاجزي سان هلو. محبت سان هلو، هي جان ڇا هو جان پوان جو نعرو لڳي نعره حيدري. واه تمام بهترين ملاکڙو آ ۽ اڄوڪي ملاکڙي جي اها فائنل واري مهل آهي دل آهي خاص طور سان خصوصي ۽ درگاهه طرفان 2000 رپيا ٽوٽل بل 2400 رپيا. حيدري بن هڪل حد بنديا ويڙو چپ هو ڪير به نه ڪري برابر بهادر تبراڻي پهتو آ پر ڏسي ٿو سائين جي ۽ گلبهار جي تنگ آدم کا ٻئي ڀلا پهلوان سهڻو صاحب هراسيا گلبهار بمبڙو وري هٿ ڀلا ٿي ويا. 3400 رپيا بل آهي گوري تي بهادر تبراڻي جو 1000. بهادر مقابلو آ، ٻئي ڀلا پهلوان آهن، ٻئي جاچي رهيا آهن، ٻئي سوچي رهيا آهن ته صحيح. احمد علي وغيره طرفان سائين جي لاء انعام 500 رپيا ڀيٽ آهي ۽ منهنجي لاء دعائون. حامد عبدالحميد جمراڻي منهنجي لاء انعام 100 رپيا. ميلي جون مبارڪون دوستن ڀائرن کي استاد جمعي کي مبارڪ ميلي جون. آدم کي سڀني ڀائرن کي. اهي بندرن جو گهر آ يا بندرن جي ڌرتي لڳي پئي آ يا بندرن جو اسٽاء آ پر خدا جو قسم غلط ٿي ويو هن کي به ڏک ٿيو هيو پر ظلم ڪونه ڪيو هيو. اڃا ماڻهو غلط ڳالهيون ڪندا آهن ته مل هيئن ته هونئن. خدا جو قسم آهي ته مل ائين ئي آهي جيئن مولا علي مشڪل ڪشائي پهلواني آهي ائين پهلواني هلي پئي. چوڻ وارا غلط آهن ڇو ته جيڪي چوندا آهن ته انهن کي منهن ۾ ڀاڱو ناهي ملندو. لڳي تاڙي لڳي تاڙي. واهه ڙي سهڻا سيد آ، واهه ڙي مير کي بمبرا آ، واهه گل بهار بمبرا آ، بمبرا به ڀلا پهلوان آهن ۽ باقاعدي مقابلا ڪندا آهن. مير سمي جا ڪپڙا آهن، اهي ڪپڙا کڻي ويا لوڌ ۾ ڪي. مير سمي جا ڪپڙا. هي ميلا محبت جا آهن، اهي محبتون هونديون ته اڄ پنجون ملا ٿيو آهي، پر خدا جو قسم اهي محبت ۾ هلي ته ملا ٿيا ۽ اهي هر شيء ميلي ۾ محبت سان به هلي. اهي دوستن جون محبتون آهن. واهه سهڻا سيد آ. آئون بيحد ٿورائتو آهيان حضرت خير شاهه جي خليفن جو گادي نشينن جو جن مون کي 2000 رپيا بل ڏنو فائنل جو الحمدلله شڪر الحمدلله خير شاهه رحمت الله عليه جو فائنل نصيب ٿيو اهي مائٽن جون والدين جون دعائون ۽ دوستن جون ڀائرن جون دعائون جيڪا شوقين ۽ مل جا پارکو اسان جي لاء دعا ڪن ٿا آئون انهن جو بيحد ٿورائتو آهيان توهان کي خير شاهه جي ميلي جون لک لک واڌايون لک لک مبارڪون.